ہو گئے انہاں تو پہنچ گیا سے جڑے نہیں ہو گئے جڑے تصویراں جلے دن خالی انہاں دا دل بھی آدا سی خالق جڑا تیرے یاد روزے تے خوش تھی پوے تو نیت ارادے تو واقف ہے اگلے سال ربیع الاول تو آمن تو پہلے مدینے دا مسافر بنے لو جی لین میں اس پر پیش کر رہے ہیں بھائی جان تیرے سبز گنبد دی خیر ہوے کو دیکھ کے دنیا جیندی رہے تیرے سبز گنبد دی خیر ہوئے بزرگو تیرے سبز گنبد دی خیر ہوئے کو دیکھ کے دنیا جیندی رہے تیرے فیض کرم دے چشمے تو ہر دنیا جام کو پیندی رہے تیرے سبز گنبد دی خیر ہوئے تیرے سبز گنبد دی خیر ہوئے اللہ بھائی مشتاق صاحب نے بھی لائے جاوے مدینے تیرے سبز گنبد دی خیر ہوئے کو دیکھ کے دنیا جیندی رہے تیرے فیض کرم دے چشمے تو ہر دنیا جام کو پیندی رہے ایک میں مٹھڑی تیرے عشق دے وچ نہ زخم ہجر کو